السلام۔ چون نے؟ چے واجہ ٹیل ہلتگاں، تو ٹیل کم واجہ بدے گوں۔ تو نزانے نا ٹیل 1 لیٹرے 250 کلدار لگتا؟ دروگ چیا بندے؟ ما انو لیٹری ٹیل مان کتا 200 کلدارا، تو چوشیں دروگ چیا بندے؟ کئی کرا مان کتا 200 کلدارا ٹیل؟ رفیق ٹیل والا کرا۔ رفیق لالچی مردمے، ایشی تئی سر بے آپا ساتا۔ چطور من نہ سمجھت؟ بیا بریں، سائیکل پشتا بند، من ترا پیش داراں۔ منا کمو ٹیل بدے گوں، منا تئی ضرورت نہیں تو سائیکل من پشتا ببندے ببرے۔ ندیاں من ٹیل۔ شما وا عادت کتا روڈانی سر اوشتگ و ٹیل پاک گرا۔ سائیکل ٹیل مان نہ کنے، ہمیں روڈانی سر اوشتے، بیا منا ٹیل بدے۔ گوشے ٹیل مئے گورا رتکگاں۔ عجیبی مردمی ہے تو، تئی خیالا من دروگ بندی؟ اللہ شکر منا زرے کمی زنا، من ترا گوشگانا من انو ٹیل مان کتا اتکگا، ٹیل ادا کٹتگا، ترا چیا بھروسہ نہ کنتی؟ روڈ سرا من کپتگا، من تشی ٹیل نہ کرزی یار۔ ایچو جا کوکار ضرورت نہیں، بندے ورنہ من شتاں۔ تو واجہ منی گپا گوشدار، تو جاہلی مکن۔ اے نہ بندے پشتا، من جاہلی نکنم، من نزاناں دگہ انگو رانگو، بس من روانو۔ تو واجہ جاہلی مکن، منی گپا گوشدار نا۔ ہاں رواں، من تو گپ گوشدار۔ یار برو واجہ تو جاہلی مکن، تو منی گپا گوشدار۔ تو شر گوش منا واجہ بار کن برو۔ تو نگبت میں ہچ مجبوری نہ سمجھے، من نزانی واجہ چونیں مردمی ہے نگبت۔ ترا ہچ بھروسہ نہ کن منی زبان سرا۔ اے شما عادت کتا؟ ما عادت نہ کتا واجہ، ما یک بلوچی ہاں، ما روڈ سرا کپتگا تو انگا منا تشی ٹیل نہ دیا۔ تو ستم ضد کتا کہ بندی من ترا بریم بلے ترا ٹیل نہ دی۔ ہمشی ہر روچ شما کپتگے نو، ای حال ہے، ہر رو بند سائیکل دنبا گرنا کا۔ بلے واجہ تو بایدشیں تشی ٹیل منا بداتیں، واجہ ٹوشن سرا منا مکتیں۔ ان ٹیل من دات نہ کن، منی وائی لیٹر، یکی لیٹر من ترا بدیاں، من ہوشکا ننداں۔ شما عادت کتا ہر رو راہ سرا تو گندے یکی اوشتاتگ بیا من ٹیل بدے۔ نہ واجہ، ما آ بلوچاں نہ کہ ما ادا راہ سرا اوشتاتگ، مردم مجبور بی روڈے سرا کپیت، لازم دومی بلوچ ء چین۔ اے، یہ شما عادت کوہنے بلوچی کہ بیا بلوچ پلانی روڈ سرا کپتا، بیا منا بار۔ بیا بدا سوار بو۔ ہاں، چون انت؟ چہ ٹیل ء لتگاں۔ گڑا شما وترا ما کشت، ٹیل پاک گپتیں اودا۔ تو وتی کارا کن، نصیحت ضرورت نہیں۔ ما و نصیحت نہ، ما و جستاں کہ چون انت؟ ما انو گھنٹہ ای نبی من تئی کرا اتکگاں، ٹیل ما کتا، ما انو برزے روڈا شتگاں، دگہ ہچ جاگہ ہمودا اوشتاتا سائیکل، تو پدا دگہ کوارٹری پیش ما کن۔ ما پچ کاں، شر بچار ٹیل مان کنگا بی۔ تو بے فکر بو، ما ہمداں چارگاں تگوں، ہچ پریشان مبو۔ من گوشتہ اے ٹیل وا مان نہ کن، مردمان پسو دھوکہ داں۔ حیران اش ٹیل وا ما کتا ہوں، اے چون؟ حیران ما انو ٹیل مان کو، پدا اتکا ٹیل مان کو، انکا اسٹارٹ نہ بیت۔ شی ٹیل مان نے یار۔ ایشاں، شی ہنی مان کو ٹیل۔ میں دیما ٹیل مان کو، بلے شی ٹیل مان نے۔ ارے رفیق، او رفیق۔ ہاں۔ تو بیا یار، ایشی تو ٹیلی ترمپے مان نے، تو ٹیل کجا مان کتا؟ چون مان نے، انو متی دیما مانا کو۔ تو ٹانکی ٹونگی کہ دگہ مسئلہ من سرا مدے۔ چتا ٹانکی ٹونگی یار، ٹانکی ٹونگی گڑا بنا رے چاں یار۔ گڑا ایما انو تے دیما مانا کو۔ ادا یار، اگر ٹانکی ٹونگ تے پیٹے ٹیل گڑا نام بھی کتگا۔ گڑا منا پیش دار، منا ٹونگا پیش دار۔ کاری شما اے ٹانکی کے ٹونگی منا تو ٹونگا پیش دار، ٹانکی مشمے دیما انو ٹیل مانا کو۔ اڑے یار، امی مرد میرے کجا چی کائے؟ چشیں گپ مجن رفیق یار، اے اللہ کرا بترس تو وڑی گڑا شما اللہ کرا بترس، شما دیما نمو مانا کو ٹیل۔ ٹیل تو ما کتا گڑا ما تئی دیما ما ہچ جاگہ نشتگی ٹیل بکٹا۔ گڑا ما وہ ما کتا شما دیما تے ٹانکی ٹونگے۔ گڑا من چیز آنی شما دیما من مانا کتا۔ عجیبی مردم ہے شما۔ ما وہ حیرانا کہ تو گوشے کہ ٹانکی ٹونگی گڑا شتاں کجا، ای شتاں کجا گڑا تی ٹیل؟ گڑا انو مانا کتا تی دیما۔ اللہ بندہ تو ما کتا بل سائیکل اسٹارٹ بوا گا تو شری عجیبی مرد بارے گیریج چیزیں من سرا مدے۔ گیریج بابا گپ نے تو برو دگہ لیٹری بیار۔ انو من لیٹری پتا دگہ لیٹری بیار باری چطور رچاں۔ نو چما پاکاں بچار گو۔ چارگاں تے گو ما۔ بچارے۔ نو ما کتا نا۔ ہاو۔ تو ہوں دیستا۔ شمئے وڑے منا گرا، بیا بگرے گڑا۔ بلائیں گروکے تے مارا ٹیل مان کتا، اودا نشتگاں، پٹتگاں۔ گروکے شما ہو۔ ہاں، چی کنگا ہے، ہاں؟ ما ہچ کنگا نا۔ چو تو ای چی کنگا تو نہ، ای چی ہمیں میٹی نا؟ ای تو کی پہ شمئے چو تو وڑے؟ کی پہ، ہما کی پہ، بیا، بیا، بیا۔ ای ہمیں ٹیل کے دا مان کتا، پدا برتاں تی اودا کیپ تو کے ای کتا۔ چون ما شمئے دیما مانا کتا؟ انا، انا، ای آ کیپ تو کے ہمیں ٹیل ادا چوک تے پدا کیپ تو کے کتگاں۔ برو کیپے جنتا بیا چارنے۔ برو بیارے۔ یہ وڑ ظلم مکنے اللہ۔ من بلے ہمیں شمئے دیما ما کتا ٹیل۔ گڑا انگا اسٹارٹ نبی یار۔ یہ چون دومی رندے شمئے دیما ٹیلا ما کہ شما منا بدنام کنگا ہے۔ شے، شے، شے۔ بچا۔ یہ چون وشی یہ کی پیچھے سر ٹیل ما کنا؟ کی پی ٹیل ما کنا؟ من بلے شمئے ٹیل شمئے دیما ما کتا۔ چیرا بچا چی ما؟ چی مانے تے؟ یہ بچارے چیرا۔ او جی۔ شے۔ یہ چی؟ چی؟ بچارے۔ چیرا کاغذ مان کنے، پدا مردم ہنچو رد دیے۔ تو انگت گوشے من ٹیلی مان نکتا، تو برو ہمیں ٹیلاں بیار، ٹیلاں بیار۔ انا مان کتا، مان کتا، من وت دیتا شیش توکا مان ہے۔ ٹیلی مان ہے نا۔ یہ ٹیلاں یعنی شے توکا مان کنگا ہے، نرو کا پدا ٹیلاں زوری۔ بچارے گو۔ بچار، بچار، بچار۔ ہاں، بچارے۔ توکا ہے کا؟ توکا ہے نا، برزا، برزا، برزا۔ توکا کا؟ نا، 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 ٹیلاں مان۔ ہاں، یہ ٹیل نہیں آئے گا، پرچہ نہیں آئے گا، چیرا۔ کجا روگا ٹیل، ہاں؟ کجا روگا، نشی۔ ہاں، نزانی، من پلے مان کنگا۔ تو مان کنگا ہے۔ مان کنگا ہے، کجا شن ٹیل ظاہر با؟ وڑی ظلم یار، پدا ٹیلا ادا مان کا، پدا یہ ٹیلا زورے رہے، مارا زرا کرے۔ بلے شما ہچ ترس نہیں، خوف نہیں، ہچ اللہ ہے۔ من چون کہ من دوران دشمے دیما مان کو۔ گڑا شی توکا شی پدا یارے کیمو وزن داریں۔ اے وقت گونڈوی ہے کو من سرپد نہ۔ تو یہ ٹیلا شی توکا کا، پدا سائیکلے کا۔ یارے۔ بلے ما نزان شما چونے مردمے دوئیں۔ ما چے چونے ادا چا؟ یہ بلکہ گونڈوی ہے ما کو تو ما سرپد نہ۔ استاد یا یار۔ گونڈو کتا، ہاں؟ آؤ یار۔ سب صبر ہے تو۔ ما تی گل چی پیران سرے درو بندے۔ پیران سرے گپ نہیں آئے، مت وہ ظاہر بتا ہم نو۔ یہ مرد بازا کشتا چے روڈ سرا ما گیر رہا کتا۔ گڑا ما و نزانی دوران نہ شما دیما ما کتا، راوے کار نہ روند شما۔ بلکہ گونڈوی ہے تو ما یہ عمرہ درو بندے۔ گونڈوی کارے نہ، واجہ۔ تو سیدا۔ گڑا میائے منی دکان دگہ نیم کی مجیب شہ بغیر دکان بند کن برنی تنہا۔ من تانا مبر، من یکی رندا معاف کنے، من دوم پر چون نہ کن۔ ہچ وڑا من کن زندگی۔ نا، نا، تو معافی لائق نہ۔ بیا سوار بو سائیکلا، ترا بارے۔ منا معاف کنے، من پہ چار کلدار واسطہ چوشیں کار کنگا۔ برو، تو معاف دگہ پر چوشیں کار نہ کنے۔ اور اپی بیا وتی زرا بر۔ بزو زر قربان بل، زر بل، شما منی چم پچ کتن قربان۔ یکی رندا منا معاف کنے، زر بل۔ اے رندا ترا معاف ایں، مرچیگا بعد چوشیں گٹیاں حرکت مکن۔ اے نو بلوچی دوداں تو کنگا ئے، پہ دو کلدار واسطہ یار مارا چو بزگ و خوار کنگا ئے۔ 5 سال من چوشیں کارا اتاں، منا کس نہ کہ شوما منا چون گئے، شما خراب گئے یار۔